سلامت أنني هبلي كورات خاطرتنا نرومي سنبت عصرت غلطة ميازي غلطة الإسرائيل حزوركم قريبة له حصرت تنتانة الزينة مسانا حبيركم وتسمعوا بدحتنا يقدمكم لومي أو عالم زلو وغانا داد نقدر نمتاي نهرالو نعلم لخاو نقدي كم لبدان زوغل قلو تصبب دي متحلالف تبحري لومي أبكا بيسيقات ودي عمركم كاوش مترموز كساب مترب سويت فتر زخون يخون عزوان هيوت نفسه ككوصل زخيلي زين وصلت مسمارات عينتي انتاي كيس قومالو ملو تحسطو حزناكم قريبنا لنا مسانا حبيركم سدرابيتنا يا channel نقطخونو بتحتنا نقدمكم نعلم لخاو نقدي وصلت زخونو حامشت استراتيجيكاوي متحلالفي بحري قدامي وشمط هرمز كالاي متحلالفي مالاكا ستريت اوف مالاكا سالساي مترب سويز ويدما سويز كانال رابعي مدرب باناما ويدما باناما كانال حامشاي وشمط تركي نقطة بعلم كم لب دم زقل قليم زخون هبزي زقات معصوها وي وطري نواغا نقدادن شقاطن بغطاي صلو بتقدماي مسن جمر وشمط هرمز ازي امونغو بحري فارسن بحري عربن زركب مسمري اب عالمتي ازي وساني ناي صعات متحلالفي كابتي ببحر زقعاز نرادي عالمنا اتي 39 مئتاويت ويدما لعلي 10 مليون برمين اب معالتي بزيز محلف إيران نزم مسمر زي كتعصو وتدقاقامي تفرارح كالي نعوز تكك قليل امراص منقد سلازيله زخون وطري نواغا ندادي ينهرو إيران كابشان شعات ميتين سمانة جنبيران وشمط أرموز كتعصو خم تخيل بتدقاقامي كتفرارح زينها أمريكا لإسرائيل نابل المريت إيران نايما جمراني عيرمت كعتي كازو فسموها الجيزة جنبيرو جن اتزاقات أماني مراخ مزنبع عبزا حلفة 10 عامتات كابتو زنبار قناطات تسخف أمخاني زنقرالو إذا فسعام زي أب تاريخ زلا علينا ينراد قرم مقرات رازي يكونسي أب عالم لخاوا غازي تسعرين نرادون زسمت وصغي فديرو أب صلات ساعتون صلوالو إذا زبا بعامت ل26 مليون كونتينر زتا قد كوينو بركت زبالة متنزلو دقعي ويدما فرتلايزر بزمن قد يزيد حلف سلازي أب زي وشتي نويح جيزات أن حصوان تقاتيمو أب عالم لخاو فريات مقبيك أتتاو زخونا صعبين كل ويخيلي كالاي متحلالفي مالاكا ستريت اوف مالاكا متحلالفي مالاكا أمونغو إندونيسيان ماليزيان زركب كوينو نهندا وكأنس مس باسيفيك وكأنس الراهبي 24 مئتاوي نعلمنا قدي بز بحريز محالف نهاجرات مبرق آسيا كم بعل جابان تشاينا عندما تحلل في ساعتي اتي مسمر ازيو تصبي بمغانو نحدقا مقجع ورخبن ناي بحر شفاتن استعالعيو ما تحلل في ملاكا اب عالم ازيو سراح زبزحو ناي مراخب مسمري از مسمر زي 24 مئتاوي نعلمنا نقد بحري 45 مئتاوي زي تسعرين رادي كمون 26 مئتاوي ناي مكاين شغط زمحالفو لي أب عالم كابزلو عبيتي ناي كونتينرات ودبات حنت زخونة سنغابور ون أبز مسمر زيات ركب مالاكا نهاجرات تشاينا جابان دوب كوريا ناي ساعات ألباتن زمار ألوك أندي متحلل في وشمتي 8 مئتاوي كامنا دي تشاينا بز مسمر زيز محلف بز مغنيات كيكون يتعرفنيو تشاينا ناي مالاكا حنكل بمبال تقلتو أبز مسمر زي ناي بحر شفاتو حادي كابتن قند سقاتاتي أبكل تشحين 25 تراي لألي 230 ناي شفتنا تفتصامت هستمزقبوي يخون نمبر اتزعابي حادي قاقن جيوبوليتيكاوي
ኣብ መንጎ ቻይናን ኣሜሪካን ወይ ምስ ህንዲ ኣብቲ ከባቢ ዝፍጠር ዝኾነ ይኹን ናይ ሓይሊ ባሕሪ ልእውነት ወጥሪ ነቲ መስመር ብከቢድ ከተናቕፎ ይኽእል እዩ። ብተወሳኺ ማላካ ካብ ሱናሚ እሳተ ጎንበራ ዝኣመሰሉ ተፈጥራዊ ሓደጋታት ዘስግእ ቦታ እዩ። ንኣብነት ኣብ 2024 ዝተኸሰተ ሱናሚ ኣብ ደቡባዊ መእተውቲ መስመር ኣብ ዝርከብ መስመራት ልምዓት ዓብዪ ዕንወታት ጓኒፉ ነይሩ። ሳልሳይ መትረብ ስዊዝ ወይ ድማ ስዊዝ ካናል ኣብ ግብፂ ዝርከብ ሰብ ዝሰርሖ መትረብ ኮይኑ ንቀይሕ ባሕሪ ምስ ማእከላይ ባሕሪ ዘራኽብ እዩ። 12 ሚእታዊ ናይ ዓለምና ንግዲ በዚ መስመር እዚ ይመሓላለፍ። ንንግዲ ኤስያን ኤውሮፓን ዘራኽብ ሓፂር መንገዲ እዩ። ኣብ 2021 ኤቨር ጊቨን እትበሃል መርከብ ተጋዲማ ክትዓፅወን ከላ ንንግዲ ዓለም ብቢልዮናት ዝቑፀር ክሳራ ኣብፅሕሉ ነይሩ። እዚ መስመር እዚ 10 ሚእታዊ ናይ ዓለምና ንግዲ ባሕሪ 22 ሚእታዊ ናይ ኮንቴነራት ጉዕዞ 20 ሚእታዊ ፅዕነት መካይን ከምኡውን 10 ሚእታዊ ዘይተፀረየ ነዳዲ ዝመሓላለፈሉ እዩ። እዚ መስመር ኣብ ትሕቲ ቁፅጥር ግብፂ ስለ ዝኾነ ብቐሊሉ ንሓደጋ ዝቃልዕ እኳ እንተዘይኮነ ካብ ሓደጋታት ግን ናፃ ማለት ኣይኮነን። ንኣብነት ኣብ 2021 ኤቨር ጊቨን ዝተባህለት ናይ ኮንቴነር መርከብ ነቲ መስመር ን6 መዓልቲ ብምዕፃዋ ጥራይ ልዕሊ 10 ቢልዮን ዶላር ዝግመት ናይ ንግዲ ልውውጥ ተዓናቒፉ እዩ። እቲ ዝዓበየ ስጋት እዚ ስትራቴጂካዊ መንገዲ ግን ኣብ ደቡባዊ ጫፍ ቀይሕ ባሕሪ ዝርከብ ወሽመጥ ባብኤል ማንደብ እዩ። እስራኤል ኣብ ጋዛ ምስ ሓማስ ንእትገብሮ ዘላ ውግእ ከም ምላሽ ካብ 2023 ክሳብ 2025 ብኢራን ዝድገፉ ሕቲ ኣብ ልዕሊ መራክብ ንግዲ ብዝፈፀምዎ መጥቃዕቲ ብዙሓት ትካላት መራክብ ኣንፈተን ክቕይራ ተገዲደን እየን። እዚ ድማ ኣብ መትረብ ስዊዝ ዝነበረ ምንቅስቓስ መራክብ ካብ 26,000 ናብ 13,000 ክወርድ ገይርዎ። መራሕቲ ሕቲ ድማ ነቲ ኣሜሪካን እስራኤል ናብ ልዕሊ ኢራን ዝፍፅሞ መጥቃዕቲ ሕነ ንምፍዳይ ኣብ ልዕሊ መራክብ ዝፍፅሞ መጥቃዕቲ እንደገና ከም ዝጅምሩ የጠንቅቑ ኣለዉ። ራብዓይ መትረብ ፓናማ ካናል መትረብ ፓናማ ንኣትላንቲካዊ ውቅያኖስ ምስ ፓሲፊክ ውቅያኖስ ዘራኽብ ኣብ ማእከላይ ኣሜሪካ ዝርከብ መትረብ እዩ። ንንግዲ ኣሜሪካን ምብራቕ ኤስያን ኣዝዩ ወሳኒ እዩ። እዚ መትረብ ብማይ ዝመልእ ዓቐብን ቁልቁለትን ዝሰርሕ ብምዃኑ ብሰንኪ ድርቂ መጠን ማይ እንተጎዲሉ ብዙሕ ዝሓልፋ መራክብ ክቕንስ ይግደድ። ንፓሲፊክን ኣትላንቲክ ውቅያኖስን ዘራኽብ መትረብ ፓናማ 2.5 ናይ ዓለምና ንግዲ ባሕሪ የተኣናግድ። እዚ መጠን እዚ ንእሽቶ ይመስል እምበር እቲ መስመር ንስትራቴጂካዊ ክቡር ዋጋ ዘለዎ ፅዕነት ዝጥቀመሉ እዩ። እዚ መትረብ እዚ 40 ሚእታዊ ካብ ፍርያት ሕቡራት መንግስታት ኣሜሪካ ዝሓልፈሉ እዩ። ብዓመት 270 ቢልዮን ዶላር ዝዋግኡ ሸቐጣሸቐጥ ይሓልፈሉ። እዚ መትረብ እዚ ንክሊማዊ ለውጢ ጂኦፖለቲካዊ ወጥሪ ዝተቓልዐ እዩ። ኣብ 2023 2024 ብዘጋጠመ ሓያል ድርቂ ምኽንያት ኣብቲ መትረብ ዘሎ መጠን ማይ ብከቢድ ጎዲሉ እዩ። እዚ ድማ ኣብ ብዝሕን ግዝፍን መራክብ ገደብ ክገብር ኣገዲዱ። ብተወሳኺ ኣብ መጀመርያ 2026 ፕረዚደንት ትራምፕ ነቲ መትረብ ክቋፀሮ ከም ዝደሊ ገሊጹ ነይሩ። እዚ ድማ ሓደ ናይ ሆንግ ኮንግ ኩባንያ ነቲ መደባት ዘመሓደሩ ዘሎ መንገዲ ካብ ዘለዎ ስጋት ዝተበገሰ እዩ። ሓምሻይ ወሽመጥ ቱርኪ ወሽመጥ ቱርኪ ኣብ መንጎ ጸሊም ባሕርን ማእከላይ ባሕርን ዘሎ እንኩ መተሓላለፊ ባሕሪ ኣብ ዓለም ብባሕሪ ካብ ዝካየድ ንግዲ እቲ 300 ጥራይ ብውዝ ዝሓልፍ እኳ እንተመሰለ ካብ ዩክሬን፣ ሩስያ፣ ሩማንያ ዝላኽ 20 ሚእታዊት ናይ ዓለምና ፍርያት ስርናይ መተሓላለፊ ብምዃኑ ግን ኣዝዩ ወሳኒ። እዚ ወሽመጥ 700 ሜትሮ ጥራይ ስፍሓት ስለ ዘለዎ ንመራኽብ ንምሕላፍ ኣፀጋሚ ይገብሮ። በዚ ምክንያት ድማ ተደጋጋሚ ናይ ምግጫው ሓደጋ ዝፍጠረሉ ቦታ እዩ። ብመሰረት ውዕል ማትሪክስ ቱርኪ ነቲ ወታደራዊ ምንቅስቓስ እቲ ባሕሪ ናይ ምቁፅፃር ስልጣን ኣለዋ። ኣብ 2022 ሩስያ ንዩክሬን ድሕሪ ምውራራ ቱርኪ ምንቅስቓስ መራክብ ውግእ ንምግዳብ
ነዚ ስልጣን ክትጥቀመሉ ፀኒሓ ኣብ ዞባ ጸሊም ባሕሪ ዝፍጠር ዝኾነ ተወሳኺ ጎንፂ ነዚ ሚዛን ብምዝንባዕ ንዓለም ለኻዊ ዕዳጋ እኽሊ ክህውኸ ይኽእል እዩ ብተወሳኺ ኣብቲ ከባቢ ዝፍጠር ሓያል ምንቅጥቃጥ መሬት ተወሳኺ ስጋት ይፈጥር